ፈንቅል ኤሪ ሜዲያ تلتي مدبات فنجليري ميديا كما يتحضروا نلوم عربي 10 حملة بقدام يتحسن مدبات قريب لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال تغطلتي بتي قداماي نوريو اقدات زعبام نفلم دحرتي اب كتما اسمران كايرون زتخايده تاريخاو سممعات نغداي بحر زملكت اب مونغ ايرتران غبتن تمالي اب مونغ سومالن غبتن تماساسالي سممعات تقتيم يركبالو منغساوين مراقبتات ناي سومال تمالا ماسيو كمز زتبو كلتين هاغرات تاريخاو سممع كمز ختما اب غداي مغعجا بحري ممعبال ودبات كمون صتا وحسنتن حلوا بحري كلتين هاغرات تسمامعين يركبالو زي تخايد زركب زلو كمز عينت سممعات ندي إثيوبيا بوغن سوماليلاند ناب سومال نمتاو تكايد زلا حدغنيا منقسقاس امكتاون لعل غدنتران كمزهلو مراخبيتات ناي سومال اب حبريتن تقيسون يركبالو اقدما بيلن ايرتران غبتن كمز عينت تماساسال سممعات كتيما منبارن زذكر كوينو كمتن نزخل حدغاتات كامات كبحر وتاي نزركب هاغرات نابتو مايات نمتاو اب زغبرو فتنتات كلتين هاجرات حبيرا نممكات سفيع بايتان عدلن زرحي نيرو سرعات بلتقنا بمنقدي منيستر قدات وزابيلو نتي إثيوبيا بحر نفتق بحر نمتاح تكايدو زلا منقسغاس قبت إيرتران يقوتي الله كبل أبتو شعوان تطارع منبارو ززكريو حيل بحري إيرتران قبتن سومالن بحابر مقان تتاوح سنة نايجمايات نموحاز أقداس كمز عينت سمومعات أبسمرا كايرو كمونا مقادشو تختيم يركبالو ازغا عمل سرعات بلتقنا محتارن اتسرعات بحر نافتق بحر نابله زي كايد زلو معقرقارن مقدن تا مقبار لوعل قدنتران كالويو نابتي كلاي نوريو اقداس زعبام النسجر حبرت اوروبا حبرت امارات عرب اب سودان تقبرو زلا ايد متتاو بهوتس دوكتبل اتهاجر عدكنا توراتن لوجستيكاوين فينانساون حاجزات نتقام تحيل تاتاري سيف تو زلا نتهاجر ممليسو ناب عبيت حرقاتات يمرحان يغنى عن سلازلايو حبرت امارات عرب كاب تكباراتا كتب ترير متنقطان ملختن تمالا ماسيو او تيزركب زلا حبرت اوروبا اقدم بيرو اول هجرات حبرت اوروبا نحبرات امارات عرب عدكنا توراتن كيشتا منرحيتات يحلفوا منبارو زذكريو حبرات امارات عرب نتقام تعيل تاتاري سيف عدكنا توراتن بممحلاف نتا ابتا هاجر زكايب زلوكينات تقاددالا بتماساسالي ابدافور ابز تقايد جونوسايدون زاجر اتوارات كتقرب سلازقالت بتزار منقدي تحتاتيت مقانايو حبرت اوروبا نحبرات امارات عرب بخمز عينت منقدي كتيس واجر كبزلو حبرات امارات عرب نتز قرب الله كمز عينت تدقاقام كستات كدنزغو صنيحنا الله ابايتا زركب زلو زتفلالي چبوت نگراتكن امارات كابتورات فينانساو حاجزات كساب لوجستيكاو حاجزات نتقام تحيلتا تاريسيف كمتبركت چبوت مرتعطات سراويت منكس السودان الله سراويت منكس السودان ترايزيكونا عبيت مراقبتات علم كم بعض الجزيرة CNN كمون رويترز الحبرات امارات عربن تقبرو متتاون ابز تفلالي اقاتاميتات دوكمنتر بمسرح اقالي عمو منباروم زذكريو حبرات اوروبا نحبرات امارات عرب زملكت وسيل وزر كبزلون كمز عينت يحلف وزر كبزلو وسانتاتن سودان امرقا لوعل قدنتران كهلويو حبرات امارات عرب مس مشارق تاغرات مقام نتا اب سودان زكايب زلو كينات سراويت منكس سودان عبيت عوتات مستوغناتفه بوتوت كوينات دوي بالجبل صاوعيتات تقربالا اذا هاجر نزي صاوعيتات تقرب زلا تقام تحيلتا تاريسيف داغماي تواراديبوم ابلع سراويت منكس سودان مدكعتات المحيال تقبل زلا حدغنيا وديتيو بريزيدنت لاراوي بايتو سودان عبد الفتاح البرهان نتز قرب زلو كمز عينت ناي سلام صاوعيتات منتاك ابتا هاجر زكايد زلو وتهدراو سرحيتات قتيلو يركب حبرت اوروبا ابلع حبرات امارات عرب وسيل وزركب زلو كمز عينت وسانتات كمسغان زغبويو
ተኸታተልቲ ናብታ ሳይነሪዮ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰግር ሓደ ካብቲ ንመራኸቢታት ዓለም ኣዘራራቢ ኮይኑ ዝርከብ ዘሎ ዓበይቲ ዛዕባታትን ኣርእስታትን ኢራን ንፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ክትቅንፅሎ መደባት ከም ዝነበራ እስራኤል ንመንግስቲ ኣሜሪካ ጭቡጥን ምስጢራዊ ሓበሬታን ድሕሪ ምሃቦ ዶናልድ ትራምፕ ኣብ ቱርኪ ናይ ስራሕ ምብፃሕ ኣካይዶ ንሃገሩ ክምለሰሉ ይቀራረበሉ ኣብ ዝነበረ እዋንን ሰዓትን በታ ቀጠር ዝሃቦ ነፋሪት ዘይኮነ ካልእ ነፋሪት ካብ ኣሜሪካ ብምምፃእ ናብ ኣሜሪካ ከቕንዒ ተራዩ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ካብ ሃገሮ ናብ ዋዕላ ኔቶ ናብ ቱርኪ ክመፅእ እንከሎ እታ ቀጠር ዝሃቦ ነፋሪት ብምጥቃም እዩ ናብ ቱርኪ ኣቕኒዒ ነይሩ ክምለስ እንከሎ ግን ስላዊ ሓበሬታን ካልእ ነገራትን እስራኤል ንኣሜሪካ ምስ ሃበታ ኤርፎርስ ዋን እታ ቀዲማ ዶናልድ ትራምፕ ዝጥቀመላ ዝነበረ ነፋሪት ናብ ኢስታንቡል ቱርኪ ብምቕናዓ በታ ነፋሪት ኣቢሎ ናብ ኣሜሪካ ክምለስ ክኢሎ እዚ ኸ ኣብ ልዕሊ ዶናልድ ትራምፕ ኢራን ቅንፀላ ንምክያድ ዝሓሰበቶ መደባት ከም ዝፈሸላ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን እስራኤልን ኣብ ልዕሊ ሰብ ስልጣን መንግስቲ ኢራን ብፍሉይካ ወተሃደራውያን ኣዘዝቲ ሓያል ዝኾነ ስጉምታት ኣብ ዝቕፅሉ መዓልታትን ሰዓታትን ክወስዶ ልዑል ተኽእሎታት ከም ዘሎ ምዝ ጉዳይ ተተሓሒዙ ካልእ ሓበሬታታት ይወፅእ ኣሎ። ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ካብ ጋዜጠኛታት ንምንታይ ነፋሪት ቀይርካ ተባሂሉ ምስ ተሓተ ትእዛዝ መፂኒ ክብል እዩ ዝርዝራዊ ሓበሬታታት ክሃበ ምላሽ ክህብ ተሰሚዑ ነይሩ። ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተኸሲቱ ዝርከብ ዘሎ ሓደገኛን ኣዋጣርን ኩነታት ንማእከላይ ምብራቕ ለኪሞ ናብ ሓደገኛ ኩነታት እናቕንዐ ይርከብ። ሚኒስተር ምክልኻል ናይ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን እቲ ሃገር ቀጫዕ ዝብለቶ ስጉምታት ክወስድ ምዃኑን ትማላማሲኡ ሓበሬታ ውፅእ ይርከብ ኣሎ። ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ክካየድ ዝፀንሐ መጠቕቓዕ ኣብዚ ሕጂ እዋን ብመጠኑ ጎዲሉ ዝርከብ ዘሎ እቲ ዝካየድ ዘሎ ድብደባት ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን እዩ። እስራኤል ነዚ ጉዳይ እንተደኣ ተሓዊሳቶ እዚ ኩነታት መመሊሱ ክግታኣሉን ክቆፃፀረሉ ናብ ዘይክእል ኩነታት ክሰጋገር ልዑል ተኽእሎታት ክህልዩ ናብቲ ራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ባሕሪ ዘይብላ ሓይሊ ባሕሪ ዝመስረተት ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት እቲ ሓይሊ ባሕሪ ብምባል ኣብ ሃገረ ፈረንሳን ካልኦት ሃገራትን ዘሰልጠነቶ ሰራዊት ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ክስተን ደሃዩ ክጠፍእን ተራእዩ ነይሩ። ስርዓት ብልፅግና ሕጂ እውን ሓይሊ ባሕሪ ብምባል ኣብቲ ሃገር ዘሰልጠኖም ኣብ ቅለያት ናይቲ ሃገር ልምምድ ከካይዱ ዝላቖም ሓደጋታት በፂሕዎም ዝበዝሑ ደሃዮም ክስወር እንከሎ ገለገለ ሰባት ግን ብሂወት ከም ዝደሓኑ ትማላማሲኡ ካብ ኢትዮጵያ ዜናን ጸብጻባትን ወፂኡ ይርከብ ኣሎ። እዚ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ናይ ጃልባ ሓደጋታት ምክንያቱ ክሳብ ሕጂ ተፈልጠን ገለገለ ወገናት ይፅብፅብዎ ከም ዘለው ፋኖ ኣብ ልዕሊ እዞም ሓይሊ ባሕሪ ናይ ኢትዮጵያ ብምባል ኣብ ቅለያት ናይቲ ሃገር ምንቅስቃሳት ዘካይዱ ዝነበሩ ወተሃደራዊ ስርሒታት ወሲዱ ክኸውን ዝለዓለ ተኽእሎታት ከም ዘለዮም ኣብ ሓበሬታኦም ዝገልጹ ዘለው ስርዓት ብልጽግና ሓይሊ ባሕሪ ብምባል ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ከምዚኦም ዓይነት ሰራዊት ብምስልጣን ኣብ ንቑፅ መሬት ኣቐሚጡ ክንቀሳቐስ ጸኒሑ እቲ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ዘጋጥሞ ዓበይቲ ስዕረትን ውርደትን ምቁፅጻር ምሳኣነ ነዚ ሰራዊት ናብቲ ቦታታት ከቕንዑ ይረአዩ። ካብ ባህር ዳርን ካብ ዝተፈላለዩ ከባቢታት ናይቲ ሃገርን የዕስኪርዎ ዝጸንሐ ሓይሊ ባሕሪ ናይቲ ሃገር ብምባል ናብ ቅለያት ናይቲ ሃገር ምስዳድ ልምምዳት ከካይድ ኣብ ዝለኣኸዩ እዚ ሓደጋታት ኣጋጢሙ ዝርከብ ዘሎ እዚ ኸ ነቲ ዓቢዱን ተጸሊሉን ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ኣብ ንቑፅ መሬትን ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ጥራይ ዘይኮነ ኣብ ቅለያት ናይቲ ሃገር ዘካይዶ ልምምዳትን ዓበይቲ ጉድሆታትን ማሓንቆታትን ኣጋጢሞ ይርከብ። ስርዓት ብልጽግና ናይ ቀትሪ ሕልሚ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ብምባል ኣብቲ ሃገር ዘካይዱ ዕብዳን ክሳብ ሕጂ ዝጭበጥ ፍረ ክረኽበሉ ይካለን ውርደት ኣብ ልዕሊ ውርደት እናተሰከመ ናይ ቀትሪ ሕልሚ ንምስሳይ ግን ቀፂሎ ይርከብ ኣሎ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎም ኣዳልዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ዝፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ። ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረ ፈንቅል ኤሪ ሜድያ